इतना हद तक नहीं होना चाहिए। अठवीं मास्टर गया थे जगह मास्टर चिक्चिक सा दे माना बदल स्कूल बेबे का मास्टर सुन जो इनसे इंसाफ इतलाश बचे एक महीना हो गया है उस टाइम तो कुछ चारा डीसी भी हो एससी भी हो सीसी भी हो हाँ उसको कुछ उसके चीज में जो ड्यूटी नहीं दे रहे उसका खिलाफ कर रहे हम खाना
وده کین ته څه نه خو نه انصاف وتا دیګه وده بعضی معلم دی یا دغه خلاف قانون دی دغه ته خلاف قانون چې دا با ما بعد دغه ته كنت ما اوس کنه چې دا لنه دا دو زر بلغه ته دا دو خلاف دی مين غته خطر نه دلته سایه لنه لنه خطا نه ماته حال لاس کې اوډیو لنه ورل بوت مبوت مبوت دغه ها ماته بکرو مار فل لاټس دی لاده ما ساو غما سپر غما تھامت سر شیشن لینا ہاں یا بمون سکول ویسے دینی مہینہ ان سب اور ظلم مت ہوں حق پذیر بنا حق پو برابر حق پذیر مالتے دینی سکھ پہ مالتے سم ہی ہوتا ساخت ہاں سکول بے پے کہنا تخصہ سکھ پہ مالتے تین مہینے موسا پکا ہی نا تا خدا جیشے ظلم مت ہوں مالتے یونس خان پہ یوں زیر موس خان پہ سیدھا میں یوں زیر سورا مزر تین مینے مایوں سا تین مالتے سن پہ مین پہ سین سوسی یوں سکن یا بخشی دیا دیگے ہوں تا دیو نگنے لین یا آپ سن کھنتا حق پہ زیر سی ہے کھنتا ساہ در کھانے کھنتا سم کلاس پہن یا سکول بے پہنے دخصان سکھ پہ مالتے سم یوں تین مینے مانا موسا تین تین مینے سوسی یوں کھوں گھر پہن کھوں یا دسم بنے میں تھا پرزون مینا یا بخش دیا ٹھیک بات ہے سم کلاس میں نوہن تنگ دسے وانگن مخون ہاں یا بخش دیا ماسٹر سے میں تھینتی دی سکول پی کا ہائے سم یہ تھا اچھا سکول بے پیگنا تھا سکول ماسٹر سے میں سم بنے میں تھا یا بخش دیا یا آپ سن کھنتا سم کلاس پہن بو ہاں یہ بخش دیا سکول وہ نو کیا سم کلا دن بو ہائے سو یار لے کھانا انگل واری تھوپا تنکھن تم سے تاکہ حق پہ کھیسا کھانا جگتا ہوں مت دیکھا ہاں میں نے کھی شکایت بچیں کہہ رہے تھے سچا مکھوریا سے حق پہ بس تم کھوئی جان پکا سخش بس تنگ مانا چم تنگ مدنا دون ریمو بس اوشن بس کھوا تم مرتے دخصا سپا چم ہی ہو دیکھا سم میں نے موسا سکول بیٹھے کہنا اور زن مت حق پہ حق پہ بچاں میں او یار کھو یوں سے نہ موس میں کھیران گنا گار ان کھیران خچا ان کھیل یوں سن پہ یوں دیر موس کھان پہ موس دیر سم یوں مرتے سم سم میں نے موسا سم پس یوں یہ بخشی دیا شابش شابش چلو ٹھیک ہے